جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ڈیئر ویورز، امید یہ کرنا کہ تساں سب بھین بھرا اللہ نے فضل و کرم نال ٹھیک ٹھاک ہوسو۔ میں تساں نا میزبان لقمان علی، تساں تکنے پے پوٹھا شیر ٹی وی۔ ہاں جی ویورز، جیڑی اج نی ساڑی ویڈیو ہے، یہ ویڈیو دکھ والی ویڈیو ہے، کیونکہ ایکسیڈنٹ ہویا ڈڈیال بٹروئی نے مقام پر، جس وچ تساں کی سکرین پر نظر آئی رہی ہوسی، جیڑا کہ مہران کار اور ایک موٹر سائیکل، انہاں نا ایکسیڈنٹ ہویا۔ تے جیڑا کہ مہران کار والے سے، انہاں نا تعلق گجر خان نال سی، تو اتھے کوئی محفل سے مولوی، تو انہاں نے اتھے ایکسیڈنٹ ہویا اور کوئی اتنا بڑا جانی و مالی نقصان نہیں ہویا۔ تے یہ ریکویسٹ کرساں کہ جتنے بھی بھرا آئے ہوئے، وہ سب ڈرائیونگ احتیاط نال کرو، وہ کیونکہ یہ ایکسیڈنٹ ہویا، اس غلطی موٹر سائیکل والے نی سی، اور کیونکہ موٹر سائیکل والا مین روڈ پر چڑھنا پیا سی، اور جیسے ہی مین روڈ پر چڑھیا، تے لیکن اس اگے پیچھے نہیں تھا۔ اور اساں کی اس ٹائم جتنے بھی ڈرائیور حضرات یا ڈرائیور دوست تکنے پے، انہاں کے یہ بھی ریکویسٹ کرساں، جلے تساں مین روڈ پر چڑھنے پے ہو، تے او تساں دھیان رکھو کہ بھئی تساں احتیاط نال ڈرائیونگ کرو کہ اگے پیچھے تساں تکی تے پھر مڑ تے مین روڈ پر چڑھو، کیونکہ جیڑا اے ایکسیڈنٹ ہویا، اے وی اس وجہ تو ہویا کہ اس موٹر سائیکل والے، جتھا جیا کہ میں اتھوں بندیاں پچھیا، انہاں آخیا کہ اس موٹر سائیکل والے اگے پیچھے نہیں تکیا، اے سیدھا مین روڈ پر چڑھی گیا، پھر جس نی وجہ تو ایکسیڈنٹ ہویا۔